سمی چاچے دا دروغ تحمد اولگو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی مسند احمد دا حدیث معتبر کتاب دے وی اللہ رب العالمین بے پا جہنم کے رونی سی نو چی پا جہنم کے رونی سی نو چونکہ دا خبر دا پا دی خلق کرے دا پا دی جبے کرے دا نو رسول اللہ مبارک ہوئی چی سمر دا جہنم یانو وینی او زوی او پیپ دے دا با پا دی دروغ جن سری چی دا چا بہتان لگولے دے دا دا پا دی گیڑا کے بے سرکلے وروالے اللہ دی تلے رسول اللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله سيد الأنبياء والمرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه وأزواجه أمهات المؤمنين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يرمون المحصنات ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدا ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون وقال الله تعالى في مقام آخر إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم درو شریف وایا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال مقتحم زماد خوک اسلام عزت مند و مشران و کشران و دوستان و رونو دا معاشری دا اسلام پا سلسلہ کی دا یو عظیمی گناہ بیان نا تکوم چھے منگا و تاست زان و اساتو زکا چھے دقا گناہ چھے دانن پاغیبان ازا بیان کو نو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وگناہون خولی دی سبع موبقات وگناہون دی چدا دا انسان دا ہلاکت دا بربادے او دا تباہے لوی یزری جوی دی نو دا دید وجبن خدا غالو چی پا دنیا کم اللہ
کامیاب کی او آخرت کے دم اللہ منگو تاسو کامیاب کی او دنیا کی دا دنیا دا برباد او دا ہلاکت نم پناہ غواړو او آخرت کی دا ہم دا برباد او دا ہلاکت نم پناہ غواړو نو دا بالکی کی چھ منگ دا دقی گناہونو نزان ساتو نو دا سب بیانو نا میرا تپا مخ کی جمعو کی کلی دی لکہ دا وہ گناہونو کی لنبے گناہ اغا شرک دے دا دی بیان میرا تکڑی دی دیم نا حق قتل لے دا دی بیان میں مرا تکڑی دی دریم نمبر زنا دا داغی بیان میں مکڑی دی سلورم نمبر دا یتیم حق دے داغی بیان میں مرا تکڑی دی او پینزم نمبر پا دروغ قسمو ندی نو داغی میں مرا تا بیان کڑی دی نندتا دا یو بلی عظیم گناہ بیان کوم چاگی تا وی پچا الزام او تحمت لگا ولی ناجائز ناحق ناحق تحمت او الزام او بہتان لگا ہوئی اور رو دا مرض پا معاشرہ کے لیر دے و بیا خصوصا پا پختنو کے لیر زیاد کیا اس سے بھی ایسا ناحق مربانے الزام لگئی تحمت بدا باندیو لگئی بہتان بدا پوریو تلی اور بیا گیر دا مرض پا خوزو کے لیر ناحق الزام بہتان او طور تلل چھو تمن پختو کے وائیو دا طول زمن پا دی معاشرہ کے رونو لیر زیاد کی اور رونو گوری دا عظیم گناہ دا لوی گناہ دا لکا سنگا چھ زنا خطرناک گناہ دا اللہ دی تمنگو تاسو ساتھ نو دروغ پچا باندی دا زنا تحمد لگولم گڑی روی گناہ دا غلال روی گناہ دا نو چھ لیا غلال روی گناہ دا اتا اسی بیسا پچا دا غلال الزامو لگو بہتان دی روی گناہ دا سود روی گناہ دا چھ چاوکو او چاکلی ندی اتا پی الزام لگے نو روی گناہ دا جواری روی گناہ دا چاکلی ندو تپی لگے چھنا جوار گردے عظیم گناہ دا سنگ آگا جواری کون گناہ دا دکشان پچانا حقا او بہتان و الزام لگا ونم گناہ دا چنی کلی شراب سکن بھی گناہ دا یو سلی کلی دی دیو تو تے شرابی دی دا دیر عظیم گناہ دا رونو دا سخت گناہ دا رسول اللہ مبارک پا آگی وہ گناہونو کی یو دام شمار کلی دا چھ سوک پچانا حق او دروغ او بہتانو لگئی تورو لگئی چنگو تا پختو کی تورو آئی او ددیب کا قرآن شریف او دکشان پا حدیثو کے سخت ممانعت را گلی چھ پچابم تور نلگوے گورے پچابم الزام نلگوے او کوم لگو ان قرآن کے سزیم دیر سخت بیان چھوئی دا لکہ ددی زنا متعلق اللہ رب العالمین پا قرآن کے ہوئی چھے واللزین یرمون المحصناتی چاچے پیو پاک دامن الزنانا باندی تور اولگو سم لم یعتو بی اربعت شہدات او بیا داغین پس دی سلور گواہان را نوستن تور چو لگو چھے دا پلان کے خز زناکار دا او سلور گواہان نو نو سلاوی چھے سلور گواہون دی خز پیش نکلل نو فجلی دوہم سمانین جلدہ کو سلی دے او کو خزا دا او کو پا سلی الزام لگی دلی دے او کو پا خزا الزام لگی دلی دے ورکے والے پا دنیا کے سزا نو اللہ پا قرآن کی ویلی دی چھ چا پچا تور اولگا ولا اتیا دورے ورکے او دریم نمبر عذاب بسی ولا تقبلو لہم شہادتا نبدا دا دروغ جندی دا سر دا دگوی گولے قبول نکے او دریم نمبر اللہ وی اولائک هم الفاسقون دا دین اغا جل والا دی دا فاسق دی پاجر دی عظیم گناہگار دی اللہ نو دا تور لگاول بہتان لگاول رونو دا گورے عظیم گناہ دا سوچ کوئے فکر کوئے زدہ خبر اکوم آیا دا خبر بزد ثابت اکمو کنا نو چھ ثابت دے نکل رونو بیا گوئی رون دا ستا دا پار دا دنیا و دا آخرت لوی وبال دے دنیا کی بم اللہ دا دی سزا در کی دنیا کی بے سزا سوی اصد ورہ سجانہ دنیا کی سزا دا
چچا پچا باندې تور لگاو او دکی اغا گناہ نوا الزامی لگاو بہتانی لگاو بالفرض و تقدیر دے ہوئی چی یرا دا جوارگر دے بالفرض و تقدیر دے ہوئی دا سودخور دے بالفرض و تقدیر دے ہوئی دا زناکار دے دنیا کی سزا دادا چی تا پی دروغ اللہ وی اویل کنا نو آغی پوری برا لمرک درا ولم چی ترسو میں پا دی گناہ کی تنی مبتلا کرنا او آخرت چاچے دا دروغ و تحمد اولگو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی مسند احمد دا حدیث معتبر کتاب دے وی اللہ رب العالمین بے جہنم کے رونی سی نوچے پا جہنم کے رونی سی نو چونکہ دا خبر دا پا دی خلق کرے دا پا دی جبے کرے دا نو رسول اللہ مبارک ہوئی چے سمر دا جہنم یانو وینی او زوی او پیپ دے دا با پا دی دروغ جن سری چی دا چا بہتان لگولے دے دا دا پا دی گیڑا کے بے سرکلے وروالے اللہ دیتے منگو تا سو سا نو رونو سوچا و فکر ار یو خبر تکاوے دا صدا ہوا جی حسد راشی بغض راشی کینہ راشی اختلافات راشی نو انسان دی حد تا ارسی چی بیا دی دا شریعت حدودم کراسی ولی دا غیر دا صدا پارا چی دی زپس طریقہ او شرمو دی زپس طریقہ دی خلقو تا ملامت کم او دا کار رونو یاد ساتے دا مومن سری دا کار نوی دا مسلمان سری دا کار نوی کل چی تحمد سوک لگئی دا سری با منافقی منافق دکا دا کار دا منافقانو دی کلی دی دا کار دا سی منافقانو کلی دی چی منگا او شرمو او چا سری کلی دی ندی ابتدا چا کلی دا ندی دا پارا چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا جامع باندیم خلکو داغ لگو لی چی دا نبوت تا نقصانو رسی رسالت تا نقصانو لگو او دا رسول اللہ مبارک پا دور کی لگی دلی دی او پا چابانی لگی دلی دی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آغا پاک بی بی چی دا غید دا پاکوالی شہادت رب العالمین کر دی پائشی بی بی باندی الزام و بہتان لگی دلی دی خو اللہ بیا دوم را غصے کر دا دوم را دا غصی آغا اظہار بیا اللہ کر دی چھے اللہ رب العالمین دا عائشی بی بی دا براعت دا پارا پا قرآن شریف کی اللہ غن سورت نوری و سورت اللہ کا نازل او پا دی منافقینو چھے کم قبر اللہ کلی دی حق البدیلتا حیران شی دا واقعہ شوی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا پینزم ہجرے کی یو جہاد لطلو بنی غزوِ مستلقی وطوی اگر جہاد لنبی علیہ السلام للاو چھے واپس دا اگر جہاد تراتنو زان سر دا عائشہ بی بی بوتلے وا نو چھے عائشہ بی بی زان سر بوتلے وا نو عائشہ بی بی چکل روانے دا نو دا چانے ہار واغشتو دا زنانا علی دا یو بلنا دا سی ناغیم دا چانے ہار واغشتو اگر ہار اگر اچولو نبی علیہ السلام یو زیک دا موکڑا نو عائشی بی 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 مالا تزائے حاجت راغی نزاغی قضائے حاجت نلالم چھے قضائے حاجت نفارغ شم او واپس رالم نو پغالکی میں غہار دو نو ایمہ ہوئی چھے دا خوما دا چانا راغش دیدی نو واپس داغی قضائے حاجت زیت نلالم دا شپدا التغورم دیر سات تیر شو خودے پاک حار پیدا کر خوچھے واپس رالم نو رسول اللہ مبارک او داغ مرگری دا آغی زینہ قافلت تلیو زی آوازی پاتی شو ماوی انا اللہ و انا الیہ راجعو خدا ادا سوشو مانو خو اخیار بی بیوا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زندگی طول حالات و تمعلومو نو آغی دا نزدیبی علیہ السلام دا طریقہ وا چی دا جہاد لبکلتو نو یو کس پہ زار نمخ کی دو قدری کسان لیگل او یو کس پہ رست پاتے کلو خو بنگ نسپاتی شی اوخ ساروی نو دا بتا سرالے نو یو کس رست پریخو نو عائشہ بی بی پو اب کے زیبانی کی ناستا بزان سادر واچو دیکی چی کم صحابی نبی علیہ السلام پریخو اگر آگے او دا آگے صحابی نمو صفان ابن معطل رضی اللہ تعالی عنہ اگر چرا گی دا سی دشپی تیارا وہ دا سی دیر شانی اولی دا نو چخوا لرا گی
او چې وی قتل دا ساده ردا سدا عائشی بی بی د مخ نو چت کې سوکتی نو چې څنګه دا عائشی بی بی په مخ مبارک باندې نظر ولګید نو فورا راروست شو او وی ان لله و ان الیه راجعو دا خود زمون مور بی بی دا دا خود رسول اللہ مبارک بی بی دا دا پاتے شوی دا فوراً اخرا ولی سترگ پتائی او پا اخ بان عائشہ بی بی کے نئی او دے دا اخ مہار نیسی اور آرہ والی کی مدینی منوری ترازی صفان ابن معطل وی ما عائشہ بی بی دا پردی دا حجاب دا حکم نمخ کی دی دلی وان نوی ما فوراً پی جندر چلا خو عائشہ بی بی دا وی خیر را روان شو دا اوخ مهار میلی ولی دی او مدینی منوری تر را روان جو چه دی که چا اولی دو چه دا خو عائشه بی بی دا صفان ابن معطل لی نو فورا عبدالله ابن عبی منافق للاب او چه عبدالله ابن عبی تی دا خبر او رسولا عبدالله ابن عبی پا تمام مدینه که دندو رووالا وی تاسو خودلتا ناسه خو عائشه بی بی او صفان ابن معطل رستو پاتی شو نعوذ باللہ نعوذ باللہ من نقل کفر کفر نباشد عبدالله ابن عبی آغا غلیظ خبر اکلا چه دا انسان پا خلو باندم نرازی پا عائشی بی بی باندی دا زنا دا تهمت الزامو لگو اللہ اکبر او مدینه منوره که دا خبر دندو رشو آغا ظالم آغا خبر دوم را زور ورکو او دوم را نگکلا چی بازی صحابا یو دری کسان اغم پا دی پروپیگنڈا کرالی دا پروپیگنڈا دا سی مشہور اکلا او دا پروپیگنڈا مشہور رول دا دا بازی کزانو فن وی فن پا دی خپلو پاٹو کی وی پروپیگنڈا سیکرٹری والی ساتھ دی دا خبری خوری دق شان عبداللہ ابن عبی پراپیگنڈا سیکرٹریان توی شاب خورکی دا خبر دوم را پا زور زر اگا خبر خورک لا چی ادری صحابہ اغم پا دی پراپیگنڈی شکار شو او پا مدینہ منور کی دا خبری چالی چوی یو حسان ابن ثابت یو حضرت مستح ابن اساسا او یو در رسول اللہ مبارک خپل خینی حمنا بنت جحش رضی اللہ تعالینا اگوین دا خبری کولی ویر دا خبر بریشتی آمی دوم را اگا پروپیگنڈا بشور شو رسول اللہ مبارک تا خبر را علی نبی علیہ السلام چدا ووری دل عائشہ بی بی ویز خبر نیم چدا خبری مشروعی شوی دی زنیم خبر چی کلب کور ترادن در رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبا میو قتل نبی علیہ السلام با غم جنو پخلی سوئی نا خود دوم را عشق و محبت در رسول اللہ مبارک و دعائشی بی چی دا عشق و محبت امی نوی کنا نو کو خبری سری کئیو کنکی سری پا انداز بانی پی او دا نبی علیہ السلام عائشی بی بی سر دیر محبت ہو بعضی وقت میں عائشی بی بی تاوی ویزا پا دی باندی پیگم چکتا کالا مانا خوشالی و کالا تمانا خاپے ویدا ما تا پتہ لگی ویزا سنگر تا یا رسول اللہ پتہ لگی صلی اللہ علیہ وسلم ویدا سی ما تا پتہ لگی کالا چکتا تمانا خوشالی کانا او زرد امدہ پلانکی کار دی کلی دی نو یو بل سر چکل پاگی خبرو کی دا غشنو تماتے زمان دے پا رب دا محمد قسمی چما دا کار کلی دے نو تا زمانو مالی او کل چی تمانا خپے یا مانا لگا ناراض ہے یا مانا سپا خبر باندے زلدی خپوی نو چیز داتے ام دا کار دے کلی تے پا رب دا ابراہیم بی دا قسمی کو دا کار ما کلی نو ما تا ندین پتہ لگی عائشہ بی بی و تا پا جلاش ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسم دے گوری دا میں صرف پا خلیبانی دے ابراہیم علیہ السلام نمرا چی نور میں ستاٹ طول وجود پا دے زلکے پروت تھے نور خلاتا تم محبوب ہے نو پتہ لگے دا نو عائشہ بی بی حیران ہو چی دا نبی علیہ السلام ولی دا سے خفا دے نو یوزل عائشہ بی بی وی زدہ سے بار تا قضائے حاجت لسلم نو دا مستحمورم را سرے و نوی اغم را سر روان وی دی که دا مستحمور تیندک و خوالا دا سراغ و زیرا نفورا نوی تعیسا تعیسا مستح مستح تی اللہ غرک مستح تی خوارشی عائشہ بی بی و تی ولی مستح تا ولی خیری که مستح کو صحابی دی دا رسول اللہ مبارک سر بدر جہاد کلی دی او تا غطا خیری که وی تا تا سپتا لگی عائشی تا خبر نی وی دا سنا وی مستحتا دا دی دا وجہ خیرے کون چی آگا خدا سی اوکار کلی دی چی زمنگ آگا طول ظلم دل دولی دی وی چل سا شوی دی
عائشہ بی بی زنم خبر وی راتے ٹول قصو کچ پ مدینہ منور کے خود ٹول خلق پدی خبر دی چدا سے چل شوی دی اغه تو فورن وی رسول اللہ مبارک پدی خبر دی وی غم خبر دی عائشہ بی بی وی دخ پو نہ مزب کو تختی دا او د ډیر غم ندا سی پتب کی مبتلا شو مچ دا وجود می ٹول خود کے دا وی فورن رسول اللہ مبارک نہ عالم رسول اللہ مبارک تم سلام کو وی بیا می اوتی چ نزدیبی علیہ السلام سنوی وی ما وی چرا شخ خپل کور ته زما چې د خپل بابا نه تاسو کو مور د تاسو جا سما مل شوی دا عائشہ بی بی چې کور ته عالم وی پلار می لګیا د قران شریف ته ناس ته تلاوت کایو دستور ګنو خیروانی او مور خو می په جلا جلا دی حتی رسیدلی دا چې خبر ایم د خلیل نوزی وی زر مور لر عالم چه موری دا سچل شوی دی دا سو شو وی مور میرا تا دا سو قتل و راتے وی چه بچی نور سر تا نویم و دا یاد ساتا خبر کل چی او انسان پا ترخی او پا کامیابی تا ارسی کرا نو دا غد دشمنانم پیدا شد ستا دا رسول اللہ مبارک پا مخ که دیر لوی مقام دیو دیر لوی مرتبہ دا او دیر لوی مقام اللہ تعالی در کر دی خلق دا مقام نشیس غملی نو نوری نوری الٹے خبری شوری شوری دی او ستا متعلق دا خبری شوری دی وی خیا وی چی دا خبر ہو شوا ظلم نورم دیر زیاد خفا شو او وی دا دغدا وجی طبخ نورم زیادی گی لالم مسلم واغشتا او پا یو گوٹ کے کین آسم او دلتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دومر غم جن دومر تکلیف چ رسول اللہ مبارک بھی دا سے تکلیف زما پا زندگی کے چرتم نر آگلی دا دیر شروزی دا تکلیف ہو پا دیر شب عرض رسول اللہ مبارک دا سے چلو کر چھ دا صحابو میٹنگ گے رہو تو بھی سبق ہو دی معاملہ کے سوکم نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہوتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تالا اللہ لوی شان در کرے دی لوی مقام در کرے دی دا بی بیانو سکمی دی اگر چی دا کار دا سے ندے شوی خوچی تا غم جنی نو عائشی بی بی لطلاق ورکا بس دی خبر اس دا رسول اللہ مبارک اگر چکوال نورم زیاد شو سری خطا کتا او دا رسول اللہ مبارک دا عائشی بی سر انتہائی محبت نو چی دا محبت دا سے دا غوی و پکی دا سے فراق راشی دا اگر چا تا پتہ لگی چی پچا دا حالات راشی نو رسول اللہ مبارک سر کتا کر دیکھ عمر پاسے دا و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعالی خو مختلف خلق مشوری در کئی خو زم یو خبر تپوس کو او دا خبر تپوس دا کو چی دا عائشہ بی بی کا لطا پا نکاہ کولا نو دا دی عائشی بی بی دا نکاہ دا فیصلت تا سنگ اکڑو دا تا تچاوی نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمان تا گوتا دا سوچا تک وی دا ما تا اللہ رب العالمین ویلو چا عائشی بی بی سر نکاو کا او دے سنگا ویلو دا بخاری چا حدیث دے رسول اللہ مبارک بی جبریل علیہ السلام یو زلزنا سم یو در خم و کپلے روڑا او در خم و کپلے چی کلو کلا نو ما تیوی چی پا دی کپلے کی دا چا عکس تے تصویر دی اللہ وی چی دی سر بطن نکا کے عائشہ بی بی دا پیدام نوا عائشہ بی بی دا پیدام نو وی دی سر بطن نکاح کے وی اگر تصویر زما پا دے ذہن کے پروتو چے کلے ما تا دا تصویر جبریل علیہ السلام خو چے اللہ وی دست دی سر بطن نکاح کے وی چے کلے اللہ رب العالمین عائشہ بی بی پیدا کلا او بیا آغا خپل بلوغت تو رسیدہ او زما سر نکاح شوا نو ما بالکلو قتل ما ایچ دا عائشہ بی بی کم تصویر اللہ ما تا خلوغا عائشہ بی بی وا نو دا عائشہ بی بی دا نکاح پیصلہ اللہ کرے نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تور دا خپل دا غن روخ کلا وی دا اللہ رب العالمین چی پیسلہ کڑی دا نو دا اللہ بوز دا پیسلہ کئی دا اللہ رب العالمین نا منگ دا زاری کو چی اے اللہ تا دا چا دا پار سنگ بی بی مقرر کڑی دا چی دا عمر رضی اللہ تعالیٰ تور روو تا او منافقین سر زماغا محبری دا وی سر بزو گورو اللہ با پیسلو کی او اللہ با دا پیسلو کی چی دا تال سنگ بی بی اللہ مقرر کرے دا رسول اللہ مبارک چی دا خبر آوری دا وی دا مخی لکا دا سور لسمی دا سمومی را راشو او فوراں دا عائشی بی بی کور تر آگی او عائشی بی بی ورو دا بی دا چی رسول اللہ مبارک ورو دا با حضرت ابوبکر صدیق را روتن وطی رازدن وی سشو عائشہ
ويا رسول الله صلى الله عليه وسلم كلنا چه اغا خبر راغلی دا اغا غلط پا کوٹا کی اللہ تجار رسول الله مبارک عائشه بی بی رو بوتا ویدا سچل دے ایشی دو خبر لبس راغلی کتب الفرض و تقدیر انسان دے دا غلطی تا نشیب بی زب امر لدا اللہ نما فی والا موتم والا او کو دا غلطی نبی شوی نو اللہ رب العالمین با پیسا لوگی وی دخلینا می دا خبر چی رسول اللہ مبارک رو چی تانا دا غلطی شوی دا کنا وی دی سر می آغا دا زلاغ کیفیات نورم زیاد شو چی رسول اللہ دا تبی وی ما و تا اسمو نوی چی زبا تاتا سویم وی خلیل می یو خبر رالا وی ما ورطاوی وی دا یعقوب علیہ السلام نمرا نیر شو وی ما توی چی زمانن آغا حالت تی لکا سنگ چی دا یوسف علیہ السلام دا پلارو ما سالت دا حالتی چه انما اشکو بسی و حزنی الاللہ زما جلا او زما غم ما اللہ تعوالا کرلی اللہ با پیسہ لکی وی دا خبر زما کولو چه دیکی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا مخ مبارک باندی دا وحی اغاثار رالی خوالا پی شروع شوا رسول اللہ مبارک پزان باندی سادر روا چوا او دا وحی دا کیفیت جاری دی مور میں رسول اللہ مبارک دا گوری چھ سب اس دا اللہ دا طرف نرازی او بکر صدیقم لگیا دی پزرے لا سے خیرے زم ناستے ما چھ دا اللہ دا طرف نبو سوکا امرازی سنگ پہ سلب کی گی یو سات پر رسول اللہ مبارک باندے دا وحی اگا کیفیاتو او رسول اللہ مبارک وحی راتنا سادر پزانا چولی دی عائشہ بی بی وی چکل دا وحی کیفیات ختم شو لیکتا دا وحی کیفیات ختم شو او رسول اللہ مبارک دا سر نا سادر لرکو نو چی اول راگی نو مائی مخ مبارک تا کتلو دا غم آسارو او چکل رسول اللہ مبارک دا سر مبارک نا سادر اچت کر وی دا اللہ پا ذات میں دی قسمی چی دا نور و دا سبگ میں اگر علاقو پریدا چی ما پا مخ دا کائنات کم دا سر علا نولی دلی چی رسول اللہ دا مخ مبارک در علا نروخان رووتا وی ماوی چی بس اللہ پی خلو کلا وی ماوی چی دا اللہ رب ویراتے چی عائشی مبارک شا اللہ رب العالمین ستا دا براعت اعلانو کن تا پاکے وی ماوی چیر رسول اللہ مبارک پزلکی با اللہ القا کرنی چاہیشے بھی بھی پاکا دا وی دا قرآتا رستو پتو لگی دا چی اللہ رب العالمین زما پا پاکوالی کی زما پا پاکوالی کی او زما پا براعت کی اللہ رب العالمین دا قرآن شریف غن صورت نور اللہ نازل او اتلس آیاتنا اللہ رو لے گل او دا سی سخ خبری اللہ اکڑے چھ آگا چھ منافقین خو پریدا چھ کم مسلمانانو پاکستان اگا دا کلو چھ یرا مستحو او حسان ابن ثابت او حمناوا وی اوی متعلق اللہ رب العالمین چھ دی دوم رسوچ نکو ولو لا استمعتمو قلتم ما یکونو اندہ تکلنو بہذا سبحانک اہذا بہتان عظیم دی با داویلو دا ولی با دی دا سیونشو چی دی دی داویلو چی دا یو عظیم سازش دی دا بہتان دی دا آغی صحابہ مطالق او دا منافقین خود سر اللہ نوم با نگش اوی سر خوبزا گورم عائشی بیوی تا رسول اللہ مبارک وی مبارک شا اللہ رب العالمین ستا پا براعت کے اتلس آیاتونا اللہ رو لگل او یو زبردست آیات تا کدار آگے چی دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خبرہ چی منگ دا اللہ نتقوس گو چی تا دا اللہ دا رسول دا پارا سنگ بی بی مقرر کردہ نو اللہ دا آیاتو نرو لے گل چی الخبیصات للخبیصین والخبیصون للخبیصات والطیبات للطیبین والطیبون للطیبات اولائک مبرعون مما یقولون لهم مغفرت و رزق کریم اللہ رب العالمین قانون پاس کر چی الخبیصات للخبیصین خبیث سالی زناکار سالی سپارا با زناکار خزوی دا زناکار خزی دا پارا با زناکار سالی وی او دا پاک سالی دا پارا با پاکی بی بیانی وی او دا پاکو بی بیانو دا پارا با پاک سالی کو صوب دا عائشی بی بی مقام و مرتبہ کول والے چا عائشہ بی بی کم خزدہ عائشہ بی بی دا کم مقام خزدہ نو تاسو دا غی مقام تا مگورے بلکہ دی تو مورے چا دا چا بی بی دا دا محمد الرسول اللہ بی بی دا
نو چې د رسول الله مبارک د پاره چې سمرا پاکه هستی دا الله به سمرا د پاکه هسته انتخاب کړی وي. منافقین الله په دې سازش کې ناکام کړل او الله رب العالمین رسول الله مبارک ته وای ما په ډیر خلکو الزامونه لګیدلی دي په حضرت موسی علیه السلام الزام لګیدلی دي راغلی دي په روایتو کې قارون وتا یو قضا اغه وتا علم سولا او اغه خزوی موسی علیہ السلام زنا نعوذ باللہ کړی دا موسی علیہ السلام اغه کیفیت دا سره چا خزوی زدا د پرا اعلان کوم چې دی پاک دی جریج باندې د زنا الزام لګی دی او پاک انسانو معصوم گوی ورکړه په حضرت مریم علیہ السلام باندې دا الزام لگی دا چی دا عیسیٰ علیہ السلام دا کمی راگلی دی اگه و تیزا ما سر مخو گوی دا عیسیٰ علیہ السلام نا تا پوسکے پینگولا کے پروت تے پزانکو کی نو دا مریم بی بی دا براعت اعلان عیسیٰ علیہ السلام پا معشوموالی کیو پا قرآن شریف کی دی انی عبداللہ زخو دا اللہ بندی ما و برم بی والدتی او کو تاسو داوائی چیزوز زنان پیدم زمان گوری مور پاکا دا عیسیٰ علیہ السلام تو معشوموالی کی بیری دی دا اللہ پا قرآن کی وئی چکلہ مریم بی بی دا کسان را لیل یا وقت حارون ما کانا ابو کے مرا اصو و ما کانا تمو کے بغیہ اے دا حارون خورے دا دس چل کلے دی ستاکو پلارم دا سنو ستاکو مورم دا سنو فا اشارت ایلے اگی وقتی زمان سر مخوگا وے دی معشوم نتا پو سکے نگیو تی کیف نکل لیو من کانا فی المہد صبیہ معشوم پر سنگا خبری کئی اخو دا سیزنے دی اخو دا سیزنے معشوم دی دی پر سنگا خبری کئی کیف نکل لیو من کانا فی المہد صبیہ پزانگو کی با معشوم سنگا خبری کئی قسم دے رسول اللہ مبارک کوئی او پا قرآن کی دا خبر دا دی عیسیٰ علیہ السلام دا سکے ویدہ کو تیدہ سوچا تکڑا دا سیزنے معشو وی انی عبداللہ زخدا اللہ بندے ما آتانی الکتاب و جعلنی نبیا پروت پا دی زانگو کم خمال با اللہ کتابم را کہ یو اللہ با ما پیغمبرم گرزی و برن بی والی مور میں پاکا نو دا عیسیٰ علیہ دا مریم علیہ السلام دا پارگوی چاور کا ہوا ہے عیسیٰ علیہ السلام دا یوسف علیہ السلام بانی الزامو لگی دا و شاہد شاہد من اہلہا معشوم لگیا شویدی پاک تے پا عیسیٰ علیہ السلام پا یوسف علیہ السلام چے الزامو لگی معشوم گوی ورکا پا رسول اللہ مبارک پا عائشی بی چے الزامو لگی دا اس پا گواہ سوک گئی اللہ وی نمی معشوم تا ضرور اشتا نمی لوی تا ضرور اشتا نمی بودا تا ضرور اشتا نمی انسان تا ضرور اشتا نمی حیوان تا ضرور اشتا دا طول اخوا کے دا عائشی بی بی دا براعت دا اعلان دا پار اچھا تم ضرورت نشتا اللہ وی زبا ذات خود پا خپل گوی ورکم چدا پاکر اولائی کا مبرعون مما یقولون تا مبرادی دا پاک تی عائشہ بی بی وی زمانہ خوش قسمت بی بی نشتا او حقیقت دا دے چید عائشی بی بی نہ خوش قسمت بی بی پا مخدہ کائنات کی نشتا اگوی اللہ مالا یو قسمت را کرے دے یو خود رسول اللہ مبارک و سر انتہائی مینوا دمر محبت و دمر محبت چی اگب رسول اللہ مبارک وی اے اللہ زی انصاف کوما طول بی بیانو سرا خو عائشی بی بی سر چھے کم زما محبت تے یا اللہ دا زما دا وسن بار دے خدای ما پی انہیں نیم سے گوارے دا وسن بار محبت اوخ بی بیانو تے بیموی چھے کلے با دا او دا خلقو تم پتا وا چھے دا عائشی بی بی چھے دا رسول اللہ و سر محبت تے نو چھے کلے با دا عائشی بی بی نمبر نبی علیہ السلام خو نمبر مقرر کرے وی یو یوشپا نو چھے پا کم اشپا با دا عائشی بی بی نمبر و خلقو با تخفی دیر رو رو ڈالے بے دیر رو رو او چھے دا نور بی بیانو نمبر با نو تخفی بے رو رو خود عمر بے نر رو رو نو ٹوری اوزل رسول اللہ مبارک لرا لے وی اے چھے عائشی بی بی نمبری خلق تخفی رو رو او چھے زمان نمبری بی رسول اللہ مبارک و تسوی دا خبر ووری دا دیر دا بور دا وی لا تزدی فی حق عائشہ اے وی مال دا عائشی پا حق کی تکلیف مرا کرے زمان دی محبت اللہ تم دا پتا دا او اللہ ہم دا دی خبری خیال ساتی
زچ کمی بی بی سرا پا کٹ کے یما کمی بی بی سرا پا کور کے یما جبریل علیہ السلام نرازی خوچ کل دا عائشی بی بی نمبری نو کپیو سادر کے منگ ملاسو جبریل علیہ السلام بیام رازی مالا گوری دا آگی پا حق دا غمرا کرے او نبی علیہ السلام وی زمان دوم را خواق ہے عائشی لکا سنگا چی پا روٹے کی دا عرب یون فیورٹ ڈیشو فیورٹ لکا سنگا زمان دا پختانو فیورٹ ڈیش دا غٹی روچی دی یا دا نور خلق نرے روجی یا یو خون خوراک دا خلق خوخی دا ہر یو علاقی یو دا غوی دا عرب سرید بے وطوی سرید روٹے بے پا خورواک ما تک زمان دا افغانیا نرنے ماتی او وخا بے پیدا پاسا کی خودا دا دا عرب دا طولنا فیورتو پسندیدہ خوراکو وطوی رسول اللہ مبارکا لکا طول خوراکو نخکولی دی طول خوراکو نخکولی دی خو پا دی خوراکونو کی یو خوراک دیر خکولی بی نو چه سنگ پا نور خوراکونو کی سرید منتا محبوب دی دکشان پا طولو بی بیانو کی عائشہ ما تا محبوب دی او عائشی با بی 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 زنی را خوش قسمت ہے او حقیقت ہم دادے وی زپا دیر خوش قسمت ہے چه کل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دنیا نا رسختی گی کنا نو زما پا گی کے پروتو زمانی سینے مبارک تیڑڑا والے والے او عائشی بی بی بدا رسول اللہ مبارک سر کے گمنز والے باقی دم احادیث کرا گری نو زمان سینے تیڑڑا والے والے او پا آخرہ کے زمان دا رسول اللہ مبارک لاری یوزے شیوی جی نبی علیہ السلام مسواک وقت نو مسواک سخت نو عائشی بی بی داگا کنو بی نبی علیہ السلام ورکا نو نبی علیہ السلام پا خلی کیو او چی واپس روخ کن نو عائشی بی بی اگا طولی لالی تیرے کلی او پا خلی کی اگا مسواک کن دکی وقتی وقت رسول اللہ مبارک وی عائشی بی بی دیر بخت اور اخوزے چی دا چا وجود دا زمان لالی لالی پا دی وجود دا جہنم اور حرام دے او بیا دا عائشہ بی بی وی زپا دی خوش قسمت ہے چی دا قیامت دروازی پوری زما کم کورو با آغی کور کی رسول اللہ مبارک آرام فرما دی او چی پا کم مکہ باندی دا رسول اللہ مبارک شاہ مبارک لگی دلی دا زمان دا علماء دیوبند دا عقیدہ دا چی دا قزمک اللہ تا دا عرش نمزیاتا محبوب دا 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 عائشہ بی بی پور نو اللہ رب العالمین دا عائشہ بی بی دا براعت اعلانکا او منافقین دا قشان سخل استرگی پاتی شو او چه کم اغا مسلمانانو اللہ رب العالمین اوی پاکو نسا چلو کو دریوالو کسانو صحابو لرسول اللہ مبارک حد قذف ورکو اتیاتی دوریه ولی ورکو دا ولی پچا الزام لگول بیه گناه دا پچا تور لگول بیه گناه دا نن روز من پا دی معاشره کی داشی دیر زیاد پتی زیر روان دی او خصوصا بیا پا زنانو کی انگور با لگیا شی خواخ با لگیا شی انگور سر بینے لگی تور با پیو تاوی دا خاول قسطر کی ماغا رو گرزی دا کشان انگین دے دا کشان دا رونداریانی او دا کشان دا کمی چی دا دی اگا دا خاول خوین دی بی و سر بجن نشی توری ضرب پی تورو لگی دا خو گر دیر الوی گناہ دا عظیم گناہ دا تا خو دا تور اولا گو تا خو یو خبر دا گکلا خود جہنم ذریعہ دی جوڑی گی وہ رہے وہ رہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی وی کل چی انسان وفات چی او دا پچا تور لگا ولی دی او دا تور لگا ول دا بہتان لگا ول دا تحمت لگول دا دروغ مات خوطول لرازی ارچا لبرازی او دی تور سرا دا دروغ و تحمت سرا تا دا دنیا نلاری دا دنیا نلاری پا جہنم کی با اللہ چکل پیسلو کی یو صلیب وی منزول بیم بی او دسون بیم بی نیک اعمال بیم بی دا جنت پیسلو پی شیوی بی چی جنت تبازی خو پا یو انسان بے تور لگولی تحمت بے لگولی بہتان بے لگولی اللہ وی جہنم تحبوز ہے چی ترسو دا دی خبر دا دلیل نوی رو رہے چی دا پچا دے تور لگولی دے دا پچا دے انزام لگولی دے دا پچا چنی بہتان لگولی دی دا دی دلیل رو شابا تا سر سر دلیل دی نو کو دلیل ای خوالا با یو سی چی دا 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 پا مخی کلی دی او کو دلیل نوی نو رسول اللہ مبارک وی آگی پوری با دی پا جہنم کی چی ترسو دا دلیل نوی رو جہنم کے وپروتی ورکیا والا عذابو تا یو خبرہ کلی دا خدا یو خبرہ دا جہنم ذریعہ جوری گی گواری رسول اللہ مبارک سوی ما تا گورے وی یو صلیب وی
ټول اعمال به د جنت وي. خدا دی یخلی نبی یو خبر دا سی روزی چی دا قیو خبر با دا دا جهنم ذریعه جولش تا دا خبری بھی کرنی تا تورو لگے دا گو لگے اللہ رب العالمین بخام خاد دی سزا در کئی دا دی سزا بخام خاد در کئی او بیا خصوصا خوزو تا ہم گو رہے دا تورو نزانو ساتے دا بہتان نزانو ساتے لوی گناہ دا اللہ با دی رونی سی زمون دا دی دین یو دیر لوی عالم دی اوغه یو کتاب لیکلی د معطا معطا د ابن مالک داغی یو شارح د علامه زرقانی رحمه الله هغه په خپل شرحه کې لیکلو وی په مدینه منوره کې یو عجیب واقعه وشو. واقعه دا شو چې یو خزه وفات شو نو مسلمان و د غسل د پاره په تخت واچول زنانه مرالی چې زنانه رالی او کل دی زنانه لی غسل ورکو نو دا غسل پا دی دوران کی یو خزه دا لگیا دی زنانه لی غسل ورکی او دی غسل دوران کی با دی پتون بانده دا لاز دا سی وخی او چی دا کم خزه غسل ورکی دا خزه دی نور خزه تاوی یر دا دی رخ خزه وا او پا پلان کی وخ کی دا بدکاری کرے وا تهمتی پیو لگو چی سنگ دی دا خبرو پلا علامہ زرقانی رحمہ اللہ ورلوی عالم دی او غوی دا زمان دا خبر ستر گمخ کی دا خبرتی رشی ہوا وی دا آگے خزی چی دا پچے تورو لگو دا اکی خزی پا پتن بانے دی خزی دا لاس اون خاتا لاس دیر دا کئی نجودا کی لگیا دی او لاس لک ان خطی دی خلق لگیا دی زرد عمل رو باسی چی جنازہ پی کوئی لاس ان خطی دی خبر ارور و مشرک دے علماء و تلاسی عالم للاو دقشان یو خزا دو پا دخزی پا پتون با مری پتون با دے لاس لگی دلی دو لاس جدا کی گئی اگر ویچ نجدا کی گئی با تقیو حالی دی تا دے خزی ندا لاس کٹ کے چی خزی دوی خزی زمانہ با لاس والے کٹ کے باگوی اگر خلق را دے نور علماء لالاوی دے بلی خزی نا چی دا کم آسم ملا دا دے ندا پتون دا وخا کٹ کے لاس بجودا چی آغی ملی والا خاوندانوی ولی زمان ملو سر دا بیزتی ولی کرے دا یو معاملہ جولا شوا پا دی دوران کے دری روزی تیری شو دا گرمی موسمو ملی بدبوش ہو روکلا خلق حیران حصو کو علماء داست چلو کچھ دا دی مسئلی خو من سر حل بیشتا او پا مدینہ منورہ کی یو عالم دی چھ دا غنم دی امام مالک رحمہ اللہ امام دار الہجرہ چھو تاوی داغنہ دی وقتی پا مخدز وقتی بل عالم نشتا لارشی اوغت دا مسئلہ یوسی صدی دا روان شو مسئلہ رولو امام مالک رحمہ اللہ وطی دا کم زیکیوی پا پلان کی زیکیوی زبر سر زبر او دا دی خزی دا بزی ستا پوسو نکو سالے امام مالک رحمہ اللہ را گو چی کم زیکی دی خزی دا غسل ورکی پر دینا اخو آغا ادری دا خزی تاوی دا تا سچل دی وی جدی لمن غسل ورکو او بس دا لاس میں پی ان خاطر وی دقی وقت که خطا سویلی راویلی نو نو نور خوزو وطای آو یو خبر کلی وی سا خبر کلی وی چی کلی دی پتون با نلاس با نوی چی یر دا خزا خو و پاد شو خو پلانکی وقت که دا پلانکی سری سر تعلق ناجائز تعلق وی خوا ای خزی تیوی وی دا تالی دلی وقت وی آو وی تا سر گواهان سنور شتا وی نا نوی دی خزی تا تا پک پلی ویلو چی سری ما سر تعلق وی نا نوی تا دا ولی وی تا پا سمجھ داوی دی وی دادا سے چلو یو زلز پا خوسک ولالو ما او دی خزی سر مانگی و یو سری و تا اسے او خاندن نیماوی چلی سر تعلق دی وی خوا پا اسے خاندو بانے تا جل کلویا وی گواہان وی نشتا وی خوا وی دادی خو بس اسیو پیسالا دا او اگا پیسالا با دا قرآن نرتا کو اللہ پا قرآن کی بیلی دی والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعة شهداء فجلدوهم ثمانین جلدا بس ددی خوص واحد دا علاج دی چی دیل با اتیا دوری ورکوی دا لیاس وجودا کی قاضیو دا گی وقت پیور کے والا اتیا دوری امام مالک قاضیو بس دوری و تشورو پی شل دیر لاس ان خط دی پنزوس لاس ان خط دی شپیتا دوری لاس ان خط دی پینزو او یا دوری قسم پخ دی لاس ان خط دی یو کم اتیا دوری لاس ان خط دی کچھ سنگ اتیا دی ام دورا و نور پر لاس جودا شو وی دا دی دا دروغ و الزام لگو لی دی دا خزا بیام خوش قسمت آوا دیل دنیا کے سزا ملو شوا کو دنیا کے سزا نو ملو اللہ بدا جہنم خشاک کرے وا
نن رونو پوٹی پوٹی خبرا بطب دا اختلاف پا وجبانی ببی دا زنا تحمتو لگے دا شرابو تحمتو لگے سوک پی دا سودو لگے سوک پی دا غلو لگو منگا دا صد اختلاف دا معمولی دا وجی ستا دا معمولی شان اختلاف چتا دا دی خلین خبر رو کلا ٹک تا دا غا صدی متعلق دیوی دا خز متعلق دیوی دا زی متعلق دیوی دا رور متعلق دیوی تا خویو خبر رو کلا اللہ بدرانی سے اخیر خبر کوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ناسو ویتا سو مفلس بھی جانے صحابہ وطے مفلس پا پختو کی من خوار پلک توائی ویا رسول اللہ خوار پلک چی دینار و درہم و سرنی نیتا من مفلس وائی خوار پلک و توائی رسول اللہ مبارک وطینا تا خوار پلک ندی وی خوار پلک سوکتی بورے نمشکات مبارک حدیث تی وی خوار پلک آگا انسان دی چی دا قیامت پورز براش دوم رنیکے بے رولی دوم رنیکے چی دا حشر میدان بدنی کون ڈکی دا غروم رنیکے وی اللہ بو سر صاحب کتاب شروع کی نیکی دی کلی دا دا دی کلی دا دا می کلی خب لانکی وقت کی خودی دا چل کلی دی دا سری دی غیبت کلی دی علا غیبت والا لنیکی ورکا اگل بو ورکی پلانکی وقت کے دے دروغ ویلو پا پلانکی بانے ورکا اگل ورکا پلانکی وقت کے دے حسد کرے دے دا اگل ورکا پلانکی وقت کے دے بہتان لگولی دے الزام دے لگولی دا اگل ورکا پلانکی وقت کے دے دا گناہ کرے دا اگل ورکا دی کے بعد نیکے دا ختمی شی چی نیکے ختمی شی دا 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 خلی دا خبری با پاتی وی دا بے غر چی لگیا شوی دے دا با پاتی وی وی جی پلان کی حق تے پاتے دے وی نیکی اللہ نشتا وی خزد آس چلو کے دا دا چا متعلق چی دا خبری کلی دی دا غا گناہون اسرا والی نو دا آگ انسان گناہون با دی نیکو والا لورکی ورکی نو دا دنیا دا غرم رنے کے میں اولی او چی کل پیسل پیوشی نو دا غرم گناہون با دا پسر بانی دا غشوی اللہ وی وینی سے او سردلان دی جہنم تا گزار گیا وی مفلس دیتا ہوئی خوار پلک دیتا ہوئی نو دا زان نخوار پلکان مجولا وی کوشش بکو دا خپل خلا بکنٹرول کی کو دا خپل خلا کنٹرول دا معمولی اختلاف دا وجی پچا تور من بتو زمان اول زان دا وی بیا تاسو تا وی بیا دا خصوصاً دی زنانو تا وی پچا بانی تور مت آلے او اخیرے خبر رہتا دا کم دا وری دا رسول اللہ مبارک وی کم سلی پچا بانی تور تا لے پچا بانی دا غلط تحمت لگو رسول اللہ مبارک وی آگے پورے بولا اللہ مرگ نہیں رہا ہوئے گر چھ پدق کی گناہ کہ اللہ دینی مبتلا کرے اللہ دے منگو تاسو طول دا دین او ساتھی نو تحمت دروغ غیبت دا دین ازان ساتھے دا اللہ رب العالمین در تا روانیو چھ اللہ تا ور روانیو چھ پاک روانیو او گرے اللہ رب العالمین دا ارچا حق بخی او گرے دا بندہ حق نبخی دا بندہ حق میں بکی دی معاملہ کے گورے دا اللہ رب العالمین نو یا نہیں گئے اللہ دی معاملہ کے دا چا خاطر ہم نکل نو دی کے خواب خواب دا خپل احتیاط نکارا لے دا دنیا یا اصور از جن دے تیر بشی زمان اصل جن اغد آخرت دے نو رب العالمین دے زمان گا استاس پا حال باندے رحمو کی او اللہ دے دا جب زمان پا کنٹرول کے راولی زمان عزت من درون زمان پاکستان دے سا جیبا جیبا واقعات پا کے رازی جاسی چلشی ملے چتا اس تا پتہ لگی دا موجود دو حکومت دا دا قادیانیت نواز یو لوی پرچار چاہی زا مختصر خبر کن بس و ختم دے دوی پس چل دا قادیانان دے پاکستان پا ادارو باندے راوے اس پرون نابل اور از دا پاکستان دا کی وزیر اعظم یو پیسلک کرے دا ایف آئی بی یو لوی ادارہ دا داگی ایڈوائزر مقرر رو نو داگی ایڈوائزر سوک مقرر کر ابوبکر بخش ابوبکر خدا بخش نتو دے دے مقرر کر چی داغر اکار اکتی شناغ دے قادیانی کٹر قادیانی دے نو آگا قادیانی دا پاکستان پا دا قلوی عہدہ باندے راوس دے دے اس زا بلا تفریق دا خبر کو مان چی تاسو اے علماء و علماء او اکثر چی کلمون دا علماء دا غکو یہ دا علماء دین زان ٹیکہ داران جو کلی دی نظمون دا علماء و تی مون ٹیکہ داران نیو خمون سوکی داران جو دن دی علماء را پاس دل دا غد تحقیق چیو کھا
نو پورا پا تحقیق باندی دا بہتان میرا تا گورا اول خبر اوکرا پورا پا تحقیق او پا دلائلو باندی او پا ثبوتونو باندی ثابت اکرا چوا کی دا کٹر قادیانی دکا علماء پا میدان کے ولاو علماء پا میدان کے ولاو دی استاد عقیدی سوکی داران دی تو دا ٹھیکہ داران دی تو تا ٹھیکہ دار وای مو تو سوکی داران وای دکا دے لگیا دی کل چھ دا پا ناموس رسالت حملو شیش سوکی دار ولاو دی دا ختم نبوت علماء ولاو دی دا جمعیت علماء اسلام علماء ولاو دی سوکی داران زر زموستا سا موتا فی پا ٹاماترو پا لگانو او پا دالونو پا غلوبانی ورہ چوری چاہتم پتہ نہ لگی یو سنو پینزو کسان تا وہ پتہ لگی نور خو لگیا یو ٹاماتر گران شو ٹاماتر ارزان شو او گیز گران شو بجلی ارزان شو پی شول داش موخی پا دی ورہ چوری ال ترابانی دا چلی لگی خو علماء پا میدان کے سوکی داران ولاو دی سنگ باران رازی نو آگی دا پارے پورت جدو جہت شروع کردی دی اگر صلیخ منی کردی دی حکومت نا زور ورکول پکار دی زور با بس ورکے آئینی طور بانے آئینی طور دارے چھتا کا مظاہری دیو دا غدی نو دا دکی پس سلسلہ کی دا چار سلی پچوک کیوز دا جمی دا موز دا پس چھ دا خبیس را نشی یو مظاہرہ کی دن کے دا کم مرگر سر وقتی اوقات بھی پا دکی مظاہرہ کی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ناموز دا خاطرہ او دا دکی رد قادیانیت دا خاطرہ پا دکی جلسہ کی شرکت اوکے اللہ برلی دنیا و داخر دا غکی او دیم نمبر خبر ادا کم چی علماء پسیشے دک عالم داستا سدی داستا سوکی دار دی تو کھولا گیا ہے علماء پسی مولا دا سے و مولا دا سے خدا دے دا خلا پا خور بانے ڈاکا دا مولا خدا کا کار دی تا تا دا عقیدی دا گفی کتے ویچ مولا دا سے مولا کو میدان تا روتی دا دی دا پار روتی دی چی زبدا سوکی داری کوما زبدا دا ختم نبوت پا رسالت بانے سوک حملہ کی زبدا دینا منی کول کوما اگر تو آئے چھے دا مولا پا دے کے سکار دا دا مولا پا دے کے دیر خکار بھی او انشاءاللہ دا عوام با علماء پسی بھی او اخو لمظاہرہ دا چار صدی عوام اخو لمظاہرہ چھے دا علماء سریو اللہ دی اندقشان قائم و دائم پا دے بانے سادی دروش شریف ہوا ہے یو سالی دے اور خزی سر پا موبائل بانے خبر کئی نو کخپل خزی خو جائز دی او کپردے خزی بھی نو سنگا چھے عام گناہ دا خزی سر خبر کول نا سی پا موبائل بانے خزی سر خبر کول چھے اگا پا ناجائز طریقے یو خو دا مسئلی سوال تا پوسوی اکو ٹک دا اکو قرآن کے راگلی دی رسول اللہ مبارک دے بیبیانو مطالق ہوئی و ازا سألتمو ہن مطاعن فسألو ہن من ورائے حجاب نو کو دے دین دا مسئلی مطابق تا پوس کئی خو ٹک دا اکو نا دا عشق و دا محبت و دا منی وغیرہ خبر کئی نو دا پسلور مذہبہ حرام دی اللہ زم پا حال باندے رحم ہوکے زم گناہونا معاف کی پل رحم و قضل و کرم رابانے ہوکے خدے پاک دے منگو تاسو دا بہتانونو دا الزامونو او دا قشان دا تحمتونو دا محفوظ کی زم منگو سادا جبا اللہ دے پل عزتم زم منگو ساتی دا بل عزتم اللہ زم کو ظلون کی راولی دا دوالو جہانو خیر دے من اللہ نصیب کی او الہ العالمین سمر مریضان دی اللہ دے طول لسحت و عافیت ورکی سمر مردگان دا علیہ السلام وفات دی اللہ دا طول مغفرت نصیب کی اللہ دا طول قبرون جنت دا باغی چون باغی چو گر دی او زمون دا جمعی یو مرگر گل روز کاکا دیر خی انسان و جمعی موز دا براتا پخ پبان مازورو اگا وفات شو اللہ دا غم مغفرت نصیب کی ساز و زمون دا سمر مردگان وفات دی اللہ دا طول مغفرت نصیب کی او سمر بی اولاد دی اللہ دا والا نیک